دعا ظهور وارث زمانہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد وایاک اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين حجت ابن الحسن صلواتك عليهم وعلى أبيهم في أول الساعة وما في كل ساعة من ساعة الليل والنهار وليهم حافظهم وقاعدهم وناصرهم وذليلهم وعينا حتى تسكنهم أرضك دوان وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد أجل فرج آل محمد اللهم صل على محمد وآل محمد صلوات تھائی تھائی ٹکڑا ہے بھرا دے قدمہ دے ہاتھ لا کے آکھے ہیں سجاد ہیں سجاد ہیں سجاد میں تھے شام اچ مروے سا سید آکھے ہاں میری بھین آکھے سجاد میری وصیت نہیں کیونکہ وصیت تے عمل کرنا واجب ہوندا ہے اگر وقت اجازت رہی نا وقت منت لاویں میری میت تھی امانت رکھ چھوڑے جدا قیدا چھٹنی نہ میں کو وطن تے گھن جو لے میں کو سجنا دی مونج کھا گئی ہے کیا بات ہے بھائی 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 بسم اللہ کرا بسم اللہ کرا یزید کمینے سروائے امام سجاد کو پوچھ اس قیدی جڑی چھوٹی بچی روندی ہے تیری کی لگدی ہے سید ادائیہ میری نکی بھین ہے ہائے میں صدقے تھی ونیا درجات بلند ون میرے باپ ہونے دے پھر ریاسن شاہ موچ حالا قید آخری میں پڑھ دے ہونے ہیں بسم اللہ کرم پوچھا اس قیدی جڑی چھوٹی بچی رون دیئے تاری کے لگ دیئے سید ادائیہ میری نکی بھین ہے ہائے کار چھوڑے ایک کمین آدھا قیدی میں تاری بھین دے واسدے کلیاں قید حکم دیتا ہے امام دے تکو حیاء نہیں ہندہ دے ہون ٹوروان حاکم دے حکم ہی کھوندہ ہے بسم اللہ کرام امام آئے واپس قید خانے بسم اللہ کرام پھر عرفہ سہیں پوچھت پوپی امام مری بھین کی تھے بیویہ دیے سجاد پیو دے سینے تے سمن دیے لوکائی
ਕੋਈ ਤੁਕ ਤੰਗ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਖਤਮ ਪਿਆ ਕਰਦਾ ਪਿਊ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਸਮਣ ਦੇ ਆਦੀ ਆਈ। ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਤੋਂ ਲੈ ਕੇ ਸ਼ਾਮ ਦੇ ਕੈਦ ਖਾਨੇ ਤੱਕ ਨਾ ਇੱਕ ਪਿਊ ਦਾ ਸੀਨਾ ਲੱਦਾ ਹੈ, ਨਾ ਉਜੜੀ ਸੁੱਤੀ। ਮੈਂ ਬੜੀ ਔਖੇ ਸਮਾਈਏ ਹੁਣੇ ਸੁੱਤੀ ਹੈ। ਇਮਾਮਾ ਦੇ ਫੁੱਫੀਏ ਮਾਮਾ ਦੀ ਭੈਣ ਕੋ ਜਗਾ ਹੋਣੀ ਦੇ ਸਮਣ ਦੀ ਰੁੱਤ ਟੁਰ ਗਈ ਹੈ। ਮੈਰੋ ਡੇਖ ਭਾਈ ਰੋ ਨਾ ਬੇਸ਼ੱਕ, ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ, ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ, ਮਾ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ, ਮਾ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ, ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ, ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ। ਬਾਬਾ ਥੋੜ੍ਹਾ ਪੜ੍ਹੂ, ਬਾਰਿਸ਼ ਆ ਗਈ। ਹਾਂ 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 ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਜ਼ਰੂਰ ਜ਼ਰੂਰ ਜਗਾਉਣੀ ਆਈ ਆਪ ਜਗਾ ਮੈਂ ਔਖੇ ਸਮਾਈਏ ਮੇਰਾ ਇਮਾਮ ਟੁਰਦਾ ਟੁਰਦਾ ਉੱਥਾ ਹੈ ਜਿੱਦਾਂ ਕਹਿਦਣ ਭੇਣ ਮਿੱਟੀ ਤਾਂ ਸੁੱਤੀ ਪਈ ਮੂੰਹ ਨਹੀਂ ਮਾਲਿਆ ਭੇਣ ਦਾ ਸਰ ਜਾ ਕੇ ਝੋਲੀਏ ਪਾਏ ਗੈਰਤ ਵੀਰ ਵੀਰ ਕਰਕੇ ਉੱਠੀ ਆਦੀ ਹੈ। ਸੱਜਾਦ ਵੱਲ ਕੋਈ ਨਵੀਂ ਸ਼ਾਮ ਹੈ, ਸੱਜਾਦ ਰਤ ਵੰਦਰ ਹੋਣਾ ਵੱਲ ਕੋਈ ਨਵੇਂ ਬਾਦਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਛੋੜੇ ਥੋੜਾ ਉੱਚਾ ਕਰ ਕੇ ਕੁਛ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਗਰੀਬਾਂ ਦੇ ਮਾਸੂਮਾ ਮੇਰੀ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਮੇਰੀ ਮੰਨਣਾ ਤੇਰੀਆਂ ਖੂਬੀਆਂ ਬਿਲ ਚਾਦਰ ਸ਼ਾਮ ਲਾਂਝਣਾ ਆਦੀ ਅੱਛਾ ਵੀਰ ਵਤ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਤਬੇਣ ਹਾਜ਼ਰ ਹੀ ਜਿਹਨੇ ਆਦਰ ਨਹੀਂ ਗਿਣ ਸੈਦਾਂ ਦੇ ਭੇਣ ਇੰਜ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਨਾਲ ਬੀਬੀਆਂ ਨੂੰ ਮਿਲੇ ਜਿੰਦਾ ਕੋਈ ਨੀ ਵੱਲਾ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਰਾ ਫਿਰਾ ਦੱਸਿਆ ਇਹਨਾਂ ਬੀਬੀਆਂ ਨੂੰ ਮਿਲੇ ਦੇਵਾ ਜਿੰਦਾ ਨਹੀਂ ਵੱਲਣਾ ਬਾਬਾ ਜੀ ਵੇਲੇ ਹਰ ਮਜ਼ਦੂਰ ਦੇ ਅੱਗੂ ਵੱਲਾਂਦੀ ਹੈ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਅੱਧ ਵਧੀ ਵਧੀ ਹੈ ਆਦਿ ਵਧੀ ਹੈ ਬੀਬੀਆਂ ਲੰਬੇ ਸਫ਼ਰ ਕਹਿ ਘੁੰਮੇ ਯਤੀਮ ਦੀ ਤਰਫ ਕੋਈ ਤਕਲੀਫ ਪਈ ਹੋਵੇ ਲੀਲਾ ਮਾਫ ਕਰਾਇ ਮੈਂ ਗਰੀਬ ਦੀ ਧੀਆਂ ਮੈਂ ਕੁਫਿਰਾ ਦੱਸਿਆ ਹੈ ਮੈਂ ਵਾਚੀ ਤਾਂ ਨਹੀਂ ਵੱਲਣਾ ਬੀਬੀਆਂ ਕੋ ਮਿਲ ਕੇ ਹੁਸੈਨ ਦੀਦੀ ਮੈਨੂੰ ਦੇਖੇ ਭਾਈ ਹੁਸੈਨ ਦੀਦੀ ਜਿਤਨੀ ਬਾਰਿਸ਼ ਆ ਸੀ ਮੈਂ ਪੜਦਾ ਰਹਾ ਸੀ ਜਿਤਨੇ ਮੌਸਮ ਸਹੀ ਨਾ ਸੀ ਬੀਬੀਆਂ ਕੋ ਮਿਲ ਕੇ ਪੀਰ ਜੀ ਮੈਂ ਆਉਂਦੀ ਸੀ ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ ਟੁਰਦੀ ਟੁਰਦੀ ਉੱਥੇ ਆਈ ਹੈ ਜਿੱਦਾਂ ਮਾਂ ਮਿੱਟੀ ਤੇ ਬੈਠੀ ਹੈ ਮਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖੜੀ ਨਹੀਂ ਹਸਲੈਣ ਜਿਵੇਂ ਡੁਬੇਲਾ ਨੂੰ ਟੇਕ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਗਈ ਹੈ ਹੱਥ ਮਲ ਕੇ ਅੱਜ ਬੈਠੀ ਅੰਮਾ ਕਦੇ ਹੀ ਖੁਦਾ ਕਿਸਮਤ ਨਾਲ ਕਰ ਬਲਾ ਲੈ ਵੰਜੀ ਲੈ ਪਵੀ ਤਾਂ ਪਾਣੀ ਲਈ ਵੰਜੇ ਮੈਨੇ ਫਿਰਾ ਉਹਦੀ ਕਬਰ ਤੇ ਲੱਗੀ ਵੰਜੇ ਪਾਣੀ ਛਿੜਕਾ ਕੇ ਅੱਖ ਚੰਗੀ ਨੀ ਮਾ ਗਇਆ ਇੱਕ ਵਾਰ ਕੁਸ ਗਇਓ ਹਰ ਮੋੜ ਤਾਂ ਕੁਸਦੀ ਵਧੀਆ ਜਿਹਨੇ ਆਦਨ ਨਹੀਂ ਖਿੰਡ ਇਮਾਮ ਕੈਦ ਖਾਨੇ ਤੂੰ ਮੇਰੇ ਦੇਖੋ ਧੋਤੀ ਵਾਲਾ ਇੰਤਰੇ ਤਰਕ ਤੇ ਫੜਦਾ ਖੜਾ ਕਿਨਾਂ ਦੇ ਬਾਰੇ ਉੱਠੀ ਵਜੋ ਤੇ ਕਿਨਾਂ ਦੇ ਬਾਰੇ ਪਿੱਛਾ ਦੇਖੋ
آپ بسم اللہ کرا بابا جی امام حسین دی قسم ہے تواڈی خاطر امام قید خانے تو باہر آئے امام باہر آئے سپاہی انتظار جا سردار صاحب گئی عزیز سپاہی ہے پیچھے امام سجاد ہے پیچھے پیچھے غریب دی بٹھڑی تھی ہے جو لے تھوڑا جہا ٹری ہے مٹی تے بہ گئی ہے ہاتھ بل کے دی بیٹھے ویر پھیڑ سمجھ کے نہیں بہ کر دی نوکر سمجھ کے چال ہے میری اتلیا زخمی ہے سجاد میں کوڑیا نال بجے در میں نے پیر پھٹ گئے کوشش کر بھائی بسم اللہ کر بھائی بسم اللہ کر بھائی بسم اللہ کرا امام دے بھین تم جان دی میں کہہ دیا میں مٹی تے باندھا تھوڑے بھائی میرے گل چبا ملائی آؤ میرے باوی سال دے بچھڑے امام نے کہہ دیا تھا نال مٹی تے باڑا شروع کیتے پھیڑ کو لے آدھے اللہ جان دے ٹردیا ٹردیا دروا ایک پرانی جی مارا تے بوئے تلایا تالا کھولیا تے کہہ دی پرانے دور دے مال خانے ایندیا سات کوٹیا پہلی دوجی تریجی چوتھی پنجی چھوی لئی وے ستویں کوٹیا پھیڑ بلا سیدا دے تو اندر رجل سے آدھے نہیں کہہ دی اندر ڈاڈی گرمی ہے سیدا دے جتھے دکھلا دا لے ودا میری بھیڑ دی کی میں نبدی کوشش کریں بابا جی دعا کرنی ہے بسم اللہ کرا امام بھیڑ کو امام بھیڑ کو ہاؤن نہ لے آدھے اللہ جان دے بسم اللہ کرا پہلی کوٹھی آئی ہے امام حسین دی قسم ہے 14 معصومین دا زوارا جڑے بیٹھے ہو یا جڑے کھڑے ہو اے دا لفظ آکھنا ہے جڑا زندگی چ نہیں رہنا اس دے بندے دی اکھ واس ہو سی حالت کیڑی اس بھیڑ کو ہاں نے نہ لئی آندا ہے بھیڑ بھرا دی داڑیاں دی چمدی ہے بسم اللہ کرا پہلی کوٹھی آئی ہے تیری دھیا دے پردے ویل حسین دی دھی چپ کی تھی آئیے جوانے والے دوجی تریجی اللہ دی قسم ہے جدا چوتھی کوٹھی آئیے برا کو گھٹ لگ گئی ہے سیدا دے گھٹے دی کیوں ہے آدھی ایتھے لا مدہ حال لگے سجاد اتھے تری ڈاڑی نہیں دسدی تے پکیاں دی آواز نہیں سنی کوشش کرے بھائی امام دے بھین اتھے تے نہیں لانا آدھی سجاد میں تیری بھین اتھے تو نہ لہندا جتھے تو لے سے میں نہ لسا ہاتھ کھول بھائی میں نے بسم اللہ کرا کوٹھی در کوٹھی عبور کرے لیا جلے ستمی کوٹھی آئیے غیرت مریدہ دلہیا آدھی سجا اتھا تائیں نہیں لہایا اتھا میں نہ لسا جلے امام نے جٹھے بھیڑ نہیں لاندی میرے باوی سال دے بٹھڑے امام نے کہہ دی اتھا ننا جو ایزان اٹھے کے مٹی تے بانا شروع کی دے بیڑ دی ایک باگا لجدا کرے دے مسومہ تو ہی پاوے دیے ادی سجا ڈاٹا دار میں مر وسا نہیں بابا امام دی قسم ہے میں پوری محبت نال پڑے اوکھے تے بھاوے سوکھے بھیڑ کو بلا کے ولیا آدھی سجاد انہا دھی نال کی دیجل منت لا جی میں لہائی ہوں میں چاہ بھیڑ دے گلے بھائی پھیلے ڈاڑی چمکا دی بیٹھی آتھی آج ایسا سید میدان آئیس تو کتا لکھایا خیال میں سب جی آہاو ناتم کر چاہ پیو ہاں ہر ماتم کر چھا پچھل لگ لگ
ਅਲੀ ਦੀ ਕਸਮ ਹੈ। ਖਿਦਰ ਥੋੜਾ ਲਾ ਉੱਚਾ ਕਰ। ਮੈਂ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਮਿਹਨਤ ਸਾਡੀ ਢੇਰ ਕੀਤੀ ਹੈ। ਕੁਛ ਬੰਦੇ ਅਜੇ ਹੈਰਾਨ ਬੈਠੇ, ਕਦੇ ਹੀ ਨਾ ਰੋ ਦਰਜਾ ਬੁਲੰਦ ਪੀਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਮੋ ਛਲਦੇ ਵੈਣ ਫੜਦੇ ਕੈਦ ਖਾਨੇ ਦੇ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਆਈ। ਮੈਂ